على بعض. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الله على لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمآب. اهدنا الصلاة والسلام سيد الأنبياء والمرسلين شفيع المذنبين أبي القاسم محمد صلوات الله. وعلى بسيئي ووزيري وخليفاتي وابن أمي بابا السلم علم الأولين والآخرين سب الدين قائد الغر المجلين صديق اكبر فاروق اعظم امير المؤمنين ترايوك كم شبير كده میں صدقے بن دعا منگی کرو انشاءاللہ کسے بڑھڑے پیوں نو جوان دی میت نہ چاونی آدھا پیاترا اوکھے کم شبیر کیتے پہلے پتر نو پاگ بدوائی وات سامنے ماں بینا دے ہوں دی تا تلا نکا بسم اللہ کرنا نکا وات سامنے ماما حوصلہ ویکھ علی اکبر دے بابے دا وات سامنے ماما او بھینا دے اندیتا تلانک ولائی میں صدقے بننا آدھا پیاں حال کار بال گئی جدہ ریت یتوں شالا شکبر دی چاہی او سچا کلیاں ہویا کیا ہے چا ملک الموت ویکانڈ کی تی جڈا سانگ حسین انا صدقے بنا نوکر چا ملک الموت میں صدقے بنا کانڈ کی تی جڑا سانگ حسین علیہ مو سونا پترہ حسین دالی اکبر
ایڈا سوڑا پترا جاکو ماں پرکی اج پلیں دی رہی بزرگ مدا خان پڑھ دے انہیں آنے ایڈا سوڑا پترا ہے سو کھٹو رہے اس اکبر میدان دو بجیا حسین اکھنا والا میں نو داڑی چمائی نو واری ٹورے اس نو واری لایا سوازا دی اکبر تیرے بعد زندگی ختم ہے اوکھا جیوین بڑے حوصلے نال پڑھسا جدا شہزادہ آیا نا مقتل وچ ایک کمینہ دے کے دا اکبر تینو جنگ یاد ہے پھپیاں دے خیمے نو اگ لگ گئی پچھا موڑ کے ڈٹس حرام دادے نیزہ مارے اکبر دے ہاتھ چھو گھوڑے دے گلج بائی پاک دن گھوڑا آکی میں خیمے دے نیڑے گنوان میرا پیو بٹھ رہی لا دی جاتے حکل مار کے دن بابا میرا چھیکڑی سلام سید یہ وعدہ نیو والیہ تیاریاں نہ کرے میں نو آمڑ دے میں نو ڈسدہ کود نہیں غازی دی آلت کیڑی اوکی منزل ہوندی یہ شہزادے دی شہادت میں گھٹی پڑھ دا عباس دی حالت کیڑی سار تو بابا جی امام لتھو ہے ہاتھ تلوار امام دے قدمت اتلا کیا دن مولا اجازت دیو میں میدان میں سیدی عبادہ دی عباس تو میری فوج دا جرنیل جرنیل دا نام ہے عمر بنی دا بچڑا زمین تا جنے آئے غازی دا جرنیل جو ہاں میں نو لڑن تا دیں وچ کربل دے میدان اینا اوکھا لایا ہے زینو تو میڈا اکبر پتر جوان اینا اوکھا لایا ہے کون پیاد ہے ام المومنین دا بچڑا اینا اوکھال آیا ہے آزینو تم میڈا اکبر پتر جوان بین سن سو صبح میں مجلس پڑھی گئے سید آلے جس بند واسطے میں محنت کیتی سناون لگا اوکھا جا وین غازی قدمت ہتھ لا کے دے اکبر دی جوانی دا واسطے من وجاد دیو میں میدان میں نہ میں بدلا گنساں سید دی آواز دی ابا تو میری فوج دا جرنیل جنگ نہیں لڑنی جدا بار بار امام آکھیا جنگ نہیں لڑنی عمر بنی دا بچڑا تڑپے آئے غازی دا میں باد اکبر دے وہ کی جی رہے میں نو مرن دے چان زہرا دا میں صدقے جاواں میری جانگ مک گئی ہے اون ویلے جدا لتھا ہے چان لے لیلا غازی دا میں جان دا میں نہیں لڑنا یہ فیصلہ بھین بنا قدمت اتھرا کے دے ارمان راسی اکبر دے شہر چلتا برکایا دی تھکے بیٹھو بسان ماں نو کرم ہے بسم اللہ ارمان راسی اکبر دے شہر چلتا برکایا نو کرم ماں
ارمان ارمان راسي اكبر دي شرطة لطا بركة نام Bom dia, Pai.